جے اللہ سئیں مشرق تے اتھ ڳولوں، مغرب تے اتھ ڳولوں، جنوب تے اتھ ڳولوں، شمال تے اتھ ڳولوں۔ فرمائے نے نہ مشرق نہ مغرب، نہ جنوب نہ شمال۔ ایہو عقیدہ رکھو، رب ہر ویلے ساݙے نال اے۔ قرآن آہدے هو الأول والآخر والظاہر والباطن۔ جݙاں کئی نہ ہا، میں اللہ ہم۔ جݙاں کئی نہ ہوسے، میں اللہ ہوساں۔ جیڑھا کہیں کوں نی ݙسدا، میں اللہ ہاں۔ جیڑھا ہر جا پیا وسدے، میں اللہ ہاں۔ حضور سئیں دے رنگے ہوئے فرمائے نے، متاں سمجھو رب دور اے، نا نا، نحن أقرب إلیہ من حبل الورید۔ رب او ہے جیڑھا وسدا ہر ہک دے ویڑھے، ایویں سمجھو شہ رگ کنوں وی نیڑے ہے۔ ہیں واسطے حضرت بابا بلھے شاہ سئیں فرمیندن، میݙا کریم ربا، جے تینوں میں اندر آکھاں، پھر مقید ڄاݨاں۔ میݙا کریما، جے چھڑا میں آکھاں، چھڑا میݙے سینے وچ وسدیں، سئیں میݙا سینہ محدود ہے، تیݙی ذات لامحدود ہے۔ میݙا کریما، مکان وݙا بݨیندے، مکین چھوٹا آنیندے، دروازہ وݙا لویندے، مہمان چھوٹا آنیندے۔ سئیں میݙا سینہ محدود ہے، تیݙی ذات لامحدود ہے۔ جے تینوں میں اندر آکھاں، پھر مقید ڄاݨاں۔ جے تینوں میں ٻاہر ڈھونڈاں، میݙے اندر کوݨ سماݨا؟ کل وچ توں تے کل شے توں، تیکوں کل توں ہی پاک پچھاݨا۔ میں وی توں تے توں وی توں، وچ بلھا کوݨ نماݨا۔ سبحان اللہ۔ فرمائے رب او ہے جیڑھا وسدا ہر ہک دے ویڑھے، ایویں سمجھو رب شہ رگ کنوں وی نیڑے۔ سبحان اللہ۔ سئیں رب کریم تاں شہ رگ کنوں نیڑے ہے، جیڑھا محبوب رب کریم کنوں اساں کنے آئے، او اساں کنوں پرے ہے یا نیڑے ہے؟ فرمائے نے قسم رب دی، جیویں رب نیڑے ہے، اوویں سید العرب وی نیڑے ہے۔ قرآن آہدے النبی أولیٰ بالمؤمنین من أنفسہم۔ او جیکوں ایمان آلی دولت نصیب ہے، مٹھا محمد اوکوں جند کنوں وی زیادہ قریب ہے۔ ہاں سوہݨا، اے تاں ول شرک تھی ڳیا۔ رب کریم شہ رگ کنوں نیڑے، مٹھا محمد جند کنوں نیڑے، او وی قریب، او وی قریب، اے تاں ول شرک ہے۔ اوکوں آکھ شرک نی تھیندا فرق ہے، نہ سوچو تاں تیݙا ٻیڑا غرق ہے۔ رب نیڑے ہے سارے جہان کوں، کیا کافر کیا مسلمان کوں، مٹھا محمد نیڑے ہے، چھڑا صاحب ایمان کوں۔ ہاں سوہݨا، اوݙوں تاں آہدے وما أرسلناک إلا رحمة للعالمین۔ رحمت ہووے سارے جہان کیتے، دیدار چھڑا کامل ایمان کیتے۔ فرمائے نے خیال کریں، او دیدار کراوݨ دا ٻیا مسئلہ ہے، تے یارو رحم کرݨ دا ٻیا مسئلہ ہے۔ ہاں سئیں، اے کیویں ٻئے مسئلے ہن؟ دیدار کراوݨ دا ٻیا تے رحم کرݨ دا ٻیا۔ جے مثال چا ݙیوں تاں ڳالھ سوکھی سمجھ آوے۔ سبحان اللہ۔ ایویں نا سئیں، سر لݙیندو تے زبان وچ لݙیندے۔ یار، اے سر وی اللہ سئیں دی نعمت ہے، زبان وی اللہ سئیں دی نعمت ہے، لیکن اڄ تک جے کہیں نہ ݙسیا ہووی تاں میں ݙسی ونڄیں۔ اللہ سئیں سر ݙتے جھکاوݨ دی خاطر۔ سبحان اللہ۔ زبان کوں پیدا کیتس یار دے ذکر اچ الاوݨ دی خاطر۔ میں عرض ٻیٹھا کرینداں، جے مثال چا ݙیوں، ڳالھ سوکھی سمجھ آوے۔ ہݨ تاں سبحان اللہ کرو چا۔ نبی سئیں دے رنگے ہوئے جیڑھے ویلے پنݨا فقیر گودڑا ڳل وچ پیندے، جݙاں سخی دے در تے ویندے، ٻاہروں ونڄ تے صدا مریندے، آہدے سخیا، رب کریم رزق وی ݙتی، مال وی ݙتی، جائیداد وی ݙتی، ہݨ منت لا چا، جئیں سب کجھ ݙتی، اوندے ناں تے میݙی بکھ تاں ونڄا چا۔ جݙاں سخی اپݨے رب دے ناں کوں سݨ پیندے، ول خیرات گھروں چیندے، ونڄ تے سائل دی جھولی ونڄ بھریندے۔ جے اگر مالک کائنی کھڑا گھر دا، جݙاں ونڄ تے فقیر صدا مریسے، اندروں بی بی رب دے ناں کوں سنڄݨیسے، خیرات تاں چیسے، پہلے برقع منہ تے پیسے، ونڄ تے ول خیرات کوں ݙیسے۔ میں پچھداں یارو، ایمان نال آکھو، خیرات ݙیوݨ تاں رحم کرݨ ہا، کیا دیدار کرݨ وی ضروری ہا؟ فرمائنے نا نا، او منہ ݙکھیندے محرم اسرار کوں، منہ کائنی ݙکھیندا کہیں اغیار کوں۔ یاد کر ڳڑھی والے حضرت خواجہ محمد یار کوں، او فرمیندن انداز